واصبر لحكم ربك فإنك بأعيننا وسبح بحمد ربك حين تقوم۔ و صبر کن پہ وتی پروردگار حکما، بے شک کہ تو مئے چمانی دیما ئے، و پاکیا بیان بکن گوں وتی پروردگار توصیفا ہر وہدا کہ پاد کائے۔ بزاں وہدے کہ پہ نماز اشتے، حدیث تہا کیت، وہدے کہ واجہ صلی اللہ علیہ وسلم نماز وانگ شروع کو، گڑا آئی ہمے دعا وانت، سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك۔ سنن ابی داود، ابواب تفریع، استفتاح الصلاة۔ لہتے گوشیت مراد چہ دیوانا پاد آیگ وہدیں، بزاں ہما وہدا اللہ پاکیا بیان بکن۔ واجہ صلی اللہ علیہ وسلم درائینت کہ ہر کس وہدے کہ چہ دیوانا پاد اتک و آئی اے دعا ونت، گڑا آئی اے گناہانی کفارہ بی، بزاں اے گناہانی بخشگ سبب بی۔ آ دعا اش انت، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك۔ سنن ابی داود، کتاب الادب، باب فی کفارة المجلس۔ یا مراد ہمش انت کہ شپاں پادا و تہجد بوان۔ تفسیر قاسمی والا نبشتہ کنت، چونکہ اے آیت عام ایں، اے دراہیں وہد اشتہا اتک کننت۔ تفسیر قاسمی۔